موسیٰ کلیم دے کول گیا عیسیٰ روح اللہ دے کول گیا آقا اکرم نوازی فرماؤ اسد گناہگار اے ہوئی سرکار دی بارگاہ عالیہ دے اندر عرض کر کے لوگوں کو آدھے کھڑے سو سرکار بنا لطف عطا کون کرے گا سرکار بنا لطف عطا کون کرے گا سارے پڑھو سرکار بنا لطف عطا کون کرے گا امت لئی اور روک دعا کون کر سارے پڑھو سرکار بنا لطف عطا کون کرے گا سرکار بنا لطف عطا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا رب اپنے گناہگار بھیجے ان درتے رب